پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر دنیا دا او علاقہ ہے جتھے انسانیت دی کوئی قدر و قیمت نہیں ہے۔ اتھے دے لوکاں دا لہو پاݨی تھی وی زیادہ سستا ہے۔ او کوئی دیہاڑا نہیں جدوں بے گناہ کشمیریاں دا قتل عام نہ ہوندا ہووے۔ قتل و غارت گری دا اے سلسلہ بدستور جاری ہے اور حالیہ دناں وچ اس وچ مچ زیادہ وادھا ہو ڳیا ہے۔ ماورائے عدالت قتل اور جعلی مقابلیاں وچ کشمیریاں کوں شہید کرنا بھارتی غاصب فوج دا معمول بݨ ڳیا ہے۔ بارہمولے دے علاقے اڑی وچ غاصب فوج دے ہتھوں ہک جعلی مقابلے وچ تن ہور بے گناہ کشمیری نوجوان شہید ہو ڳئے۔ 5 اگست 2019 تھی ہݨ تیکر سفاک بھارتی فوج دے ہتھوں 800 تھی زیادہ بندے شہید ہو ڳئے۔ تے اگر جنوری 1989 تھی 31 اگست 2023 تیکر دے اعداد و شمار دا جائزہ لایا ڄلے تے شہادتاں دی تعداد 96,233 تیکر جا پہنچی ہے۔ بھارتی فوجی بے گناہ نوجواناں کوں شک دی بنیاد اتے گھراں تھی کھڑ کے کنٹرول لائن دے دور دراز علاقیاں وچ قتل کر ݙیندن اور انہاں دی لاشاں وی سریجیاں دے حوالے نہیں کیتی ڄلدی۔ آمشی پورہ، لاوے پورہ، جنگلات منڈی، نادی ہل رفیع آباد دے سانحات اس دی واضح مثال ہن۔ اس قتل و غارت گری واسطے فسطائی مودی سئیں اپݨی قاتل فوج کوں کالے قانون افسپا دے تحت مکمل اختیارات ݙے رکھے ہن کہ او کسے وی بندے کوں کسے وی ویلے بلا روک ٹوک قتل کر سڳدے ہن۔ انہاں دا کوئی محاسبہ نہیں ہے، بلکہ ایجھا کرݨے اتے فوجیاں کوں تھپکی، انعام و اکرام اور ترقیاں تھی نوازیا ڄلدا ہے۔ یہی وجہ ہے کہ غاصب فوج دے اعلیٰ حکام افسپا کوں مقدس قانون دا درجہ ݙے رہے ہن، کیونکہ اس دے تحت انہاں دی لگام ڈھیلی ہے۔ بھارتی مکار حکمران کشمیری حریت پسند لوکاں کوں دوران حراست اور جعلی مقابلے وچ قتل کر کے انہاں دی جائیداداں ضبط اور انہاں کوں قید و بند دی صعوبت ݙے کے خوفزدہ کرݨا چاہندے ہن تاکہ او اپݨے مشن تھی دستبردار ہو ڄلن۔ لیکن اے بھارتی فسطائی حکمراناں دی بھل ہے۔ کشمیر دے حریت پسند عوام جنہاں سئیں اپݨے حق واسطے بیش بہا اور لازوال قربانیاں دی ہک عظیم داستان رقم کیتی ہے، ان تادیبی حربیاں تھی خوفزدہ ہوݨ والے نہیں ہن۔ او ہر صبح و شام اس عزم دا اعادہ کر رہے ہن کہ حصول مقصد تیکر اے مقدس جدوجہد جاری و ساری رہسی۔